listening to the Quran, subhanallah. From the hadith of Rasulullah sallallahu alayhi wa sallam, when he mentioned and saying that إِنَّ لِلَّهِ مَلَائِكَةً طَوَّافِينَ يَلْتَمِسُونَ أَهْلَ الذِّكْرِ. So Allah subhanahu wa ta'ala has some special angels. These special angels, their job is just to go around to find the people that they do in the dhikr of Allah subhanahu wa ta'ala. So once they find a group of that, they will call each other, هَلُمُّوا إِلَى حَاجَتِكُمْ. We found what we are looking for. So they come and they join them. فَيَحُفُّونَهُمْ بِأَجْنِحَتِهِمْ. So they will put their wings on that guarding, which is to bring the tranquility, the sakina. And that's the feeling that most of us probably will feel tonight, inshallah, because of the dhikr of the Quran, subhanallah. The beauty of this hadith, I'm not going to take that much time because I'm very excited also to listen to my brothers over here. The beauty of this hadith that says, subhanallah, Allah subhanahu wa ta'ala will ask his angels, wa a'lamu bihim. He will ask them, why these people are gathering for? Why you are gathering for? So the angel will answer to Allah subhanahu wa ta'ala, they are gathering because they are looking for Jannah, seeking Jannah, right? Allah will tell them, they saw the Jannah before? No, they did not. So what about if they really see the Jannah? They will even glorify you more and they will praise you more and they will and they will and they will. The hadith is very long, a little bit, then talk about not. But in the end, Allah subhanahu wa ta'ala will tell his angels about these people. اشهدوا يا ملائكتي أني قد غفرت لهم. Oh my angels, you are all witnesses that indeed I forgive all of them. So may Allah forgive all of us, inshallah, in this beautiful night. So we have some beautiful brothers from New Jersey, actually all of them. Sheikh Hassan Saleh, he was here with us, alhamdulillah, last year for the Quran competition. And he invites another two brothers, Sheikh Fuad Al-Qassas and Sheikh Abdul Hamid Askam. Please, if you can come forward, jazakallah. Actually, last year we had a Quran competition in the month of May. It was our first time to have a Quran competition with the students of Hifz class. MashaAllah, they did very well. And even the judges that they came, they were so surprised and amazed with the beauty of these kids and the recitation and everything. SubhanAllah. Actually, the idea after that, I realized that all the kids are so now really interested in the memorization of the Quran and also the recitation. Recite it in a beautiful way. So he said, why don't we motivate them more? We'll bring some beautiful Qurras, inshallah, they will be sharing with us, and definitely will enjoy them, inshallah, and we'll see that. I'm not going to take much time again, and I will just give it to the brothers. Some brother requested, whenever some of your brothers will recite, if you can just mention then the surah where you're reciting, probably they would like to find out your mistakes. لا أستطيع السكوت تقرير هذا أكبر من سنة وقدرا ومقاما الشيخ فؤاد وأنا لا أستطيع أن أبدأ قبله أبدا. أنتم أعلموا أهل مكة أعلموا بشعابها شيخنا وأخانا الكبير. أعوذ بالله من الشيطان الرجيم. بس
بسم الله الرحمن الرحيم. لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون لا تخافون فعلم ما لم تعلموا فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن شاء آمنين محلقين رؤوسكم ومقصرين ومقصرين لا تخافون فعلم ما لم تعلموا فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله
وكفى بالله شهيدا محمد رسول الله محمد رسول الله محمد رسول الله والذين معه أشداء على الكفر أشداء على الكفار رحماء بينهم وكفى بالله شهيدا محمد رسول الله هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا محمد رسول الله محمد رسول الله والذين معه أشداء أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا
رحماء بينهم تراهم ركعا سجدا تراهم ركعا سجدا ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى
وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. صدق الله العظيم. الله أكبر. الله أكبر. Please, brothers, if you can come in Arabic, there will be more people coming. Inshallah, if you just give them space, especially brothers in the back, also. Again, I'm just reminding myself and my brothers about this beautiful gathering that we are having. And try to share this hadith of Rasulullah sallallahu alayhi wa sallam. The hadith is narrated by Sahabi Jalil Jundub ibn Sumra. When Rasulullah sallallahu alayhi wa sallam said, كُلُّ مُؤَذِّبٍ يُحِبُّ أَن تُؤْتَى مَأْدُوبَتُهُ وَمَأْدُوبَةُ اللَّهِ الْقُرْآنِ فَلَا تَهْجُرُوا. So Rasulullah sallallahu alayhi wa sallam said, كُلُّ مُؤَذِّبٍ يُحِبُّ أَن تُؤْتَى مَأْدُوبَتُهُ. Anyone who is making some kind of walima, when he invites the people, he would like the people to come, right? And he said, and the ma'duba of Allah subhanahu wa ta'ala is what? Al-Qur'an al-Kareem. فَلَا تَهْجُرُوا. Don't abandon the Qur'an. May Allah make us among the people of Qur'an, inshallah. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان على النبي من حرج فيما فرض الله له سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا مقدورا.
الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا وكفى بالله حسيبا ما كان محمد أبا ما كان محمد نبا أحد من رجالكم ولكن رسول الله ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما يا يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة هو الذي يصلي عليكم
والذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور. والذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور. تحيتهم يوم يلقونه سلام تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما. تحيتهم يوم يلقونه سلام تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. يا
أرسلناك شاهدا ودع أذاهم وتوكل
الله وكفى بالله وكيلا بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلا اقتحم العقبة وما ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلا اقتحم العقبة وما أدراك ما العقبة ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلا اقتحم العقبة وما رقبة أو
أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة صدق الله العظيم. سبحان الله العظيم. It's just getting more and more beautiful. I would like to share with you this hadith of Rasulullah sallallahu alayhi wasallam about the Quran, the beauty of the Quran, the value of the Quran. It is just a very amazing hadith. But Rasulullah sallallahu alayhi wasallam said, "من شغله القرآن وذكري عن مسألتي أعطيته أفضل ما أعطي السائلين وفضل كلام الله على سائر الخلق." وفضل كلام الله على سائر الناس كفضل الله على سائر خلقه. الله سبحانه وتعالى, this is the beauty of the Quran, is saying من شغله القرآن وذكري عن مسألتي. Somebody is busy with the Quran all the time. All time his mind is with the Quran. So he's always busy with the Quran. القرآن وذكري, always the remembrance of Allah سبحانه وتعالى. عن مسألتي, that he even does not even ask Allah سبحانه وتعالى about anything. He's so busy with that. So Allah سبحانه وتعالى said, أعطيته أفضل ما أعطي السائلين. I will give him even better than all the people what they are asking for. This one is asking for this one and that one and that one and that one. But I will give that person who is always busy with the Quran and my dhikr even better than all that people are asking for. And then the end of the hadith says, وفضل كلام الله, and the value of kalamullah, the word of Allah subhanahu wa ta'ala, the value, if you compare the word of Allah to anything else, is there any comparison? No way. So he say, وفضل كلام الله على سائر, and then anything else, كفضل الله على سائر خلقه. And of course, the fadl of Allah, can we compare Allah to ourselves? No way. So the kalam of Allah subhanahu wa ta'ala cannot be compared to anything else. So that's why if you are busy with the kalam of Allah subhanahu wa ta'ala, you are putting yourself busy with the best thing that you can do. May Allah make us among these people. Please, brother. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَهُوَ الَّذِي مَرَجَ الْبَحْرَيْنِ هَذَا عَذْبٌ فُرَاتٌ وَهَذَا مِلْحٌ أُجَاجٌ وَجَعَلَ بَيْنَهُمَا بَرْزَخًا
صدقا وحجرا محجورا. وهو الذي خلق من الماء بشرا فجعله نسبا وصهرا وهو الذي خلق من الماء بشرا فجعله نسبا وصهرا وكان ربك قديرا. ويعبدون من دون الله ما لا ينفعهم ولا يضرهم وكان الكافر على ربه ظهيرا. وما أرسلناك إلا مبشرا ونذيرا. قل ما أسألكم عليه من أجر إلا من شاء أن يتخذ إلى ربه سبيلا. وما أرسلناك إلا مبشرا ونذيرا. قل ما أسألكم عليه من أجر إلا من شاء أن يتخذ إلى ربه سبيلا. إلا من شاء أن يتخذ إلى ربه سبيلا. وتوكل على الحي الذي لا يموت وسبح بحمده وتوكل على الحي الذي لا يموت وسبح بحمده وكفى به بذنوب عباده
خبيرا. قل ما أسألكم عليه من أجر إلا من شاء أن يتخذ إلا من شاء أن يتخذ إلى ربه سبيلا. وتوكل على الحي الذي لا وتوكل على الحي الذي لا يموت وسبح بحمده. وتوكل على الحي الذي لا يموت وسبح بحمده وكفى به بذنوب عباده خبيرا. وكفى به بذنوب عباده خبيرا. وكفى به بذنوب عباده خبيرا. الذي خلق السماوات والأرض وما بينهما في ستة أيام ثم استوى على العرش الرحمن. الرحمن فاسأل به خبيرا. الذي خلق السماوات والأرض وما بينهما في ستة أيام ثم استوى على العرش الرحمن. الرحمن فاسأل به خبيرا. بسم الله الرحمن الرحيم. قالت الأعراب آمنا قل لم تؤمنوا ولكن
أسلمنا قل لم تؤمنوا ولكن قولوا أسلمنا ولما يدخل الإيمان في قلوبكم وإن تطيعوا الله ورسوله لا يلتكم من أعمالكم شيئا إن الله غفور رحيم إنما المؤمنون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله أولئك هم الصادقون أولئك هم الصادقون قل أتعلمون الله بدينكم والله يعلم والله يعلم ما في السماء